شفاعت جو آهي. منهنجي دل ۾ آ عشق محمد، او مون کي جهنم کان کٽ ڪوئي ناهي. او جڏهن ٿيندو. بلغ العليٰ بڪماله ڪشف الدجيٰ بجماله حسنت جميع خصاله صلو عليه و. الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. صدق الله العزيز الحڪيم. بلغ العليٰ بڪماله ڪشف الدجيٰ بجماله حسنت جميع خصاله صلو عليه وآله. لطيف سرڪار چيو آهي ته ايڪ ڪسر لک در، ڪوڙين ڪڻس ڪڙڪيون، جيڏانهن ڪيان پرک، تيڏانهن صاحب سامهون. O beloved, O beloved, you have manifestation, wherever I look, I see your glance. پٽ، اڄ ان ٻنهي جهانن جي سردار جي اسان ميلاد ملهائي رهيا آهيون، جنهن جي ڪري هي دنيا ٺهي ۽. اما آمنه جي جهولي ٿي نور سان ڀرپور آ، آيا مبارڪ ڏيڻ لئي عرشان ملڪ هر حورا. توکي مبارڪ جيجل، توکي مبارڪ جيجل، تو لال چنڊ جهلايو، صلي علا سڀ ڳايو، صلي علا سڀ ڳايو، صلي علا سڀ ڳايو، صلي علا. جناب صدر 18,000 مخلوقات ۾ الله سهڻي ۾ سهڻو انسان کي پيدا ڪيو. قرآن مجيد ۾ الله پاڪ جو ارشاد آهي، لقد خلقنا الانسان في احسن تقويم يعني سڄي دنيا ۾ انسان سهڻو پيدا ٿيو ۽ انسان ۾ الله پاڪ حضور اڪرم کي سهڻو پيدا ڪيو. جناب صدر حضور اڪرم جا معجزا جيڪڏهن ڪو لکڻ وارو لکڻ تي پوي ته دنيا جا وڻ قلم بڻجي پون، دنيا جا سمنڊ مس بڻجي پون. وسلم عليڪ يا حبيب الله سدا دا دلو آ نبي در خدا جي اگل جو ڪري رب مڃيندو وڃي ٿو سدا. شفاعت جو آهي. منهنجي دل ۾ آ عشق محمد، او مون کي جهنم کان کٽ ڪوئي ناهي. او جڏهن ٿيندو حشر جو ڏهاڙو، ٿيندا ميدان ۾ گڏ سمورا، اچي ميدان ۾ پاڻ آقا. اچي ميدان ۾ پاڻ آقا. Eliminate the gloom of darkness and ignorance. Prophet Muhammad, peace be upon him, came to this world. He brought the treasure of faith to remove hypocrisy. He came as a truthful. He came to eliminate lying. He came to restore the respect and dignity of women. The daughter, the mother, daughter and sister. With the advent of Prophet Muhammad, peace be upon him, beams of guidance stretched across the world. The world, especially the land of Arab, everything spread up, trees, mountains and everything else. Respectable sir, life of Prophet Muhammad, peace be upon him, is an open book for us. But we all need to act upon his teachings. That open book is Holy Quran. In Holy Quran there is a solution to every problem and disease. Holy Quran is actually a recipe of alchemy sent by Allah to his believers through Muhammad, peace be upon him. And he was live instant of Quranic teaching. Respectable sir, the laid the basis for our forgiveness bestowed us with perfect mentor who led us for the right path. O Muslims, celebrate the day of the Prophet Muhammad birthday. This day حضور اڪرم جهڙو نه اڳ ۾ ڪو آيو هو نه قيامت تائين اهڙو ايندو. آخر ۾ مان هي شعر چئي پنهنجي جاء وٺندس. گنبذ خضرا ڪي دامن ڪي هوا مانگي هي، گنبذ خضرا ڪي دامن ڪي هوا مانگي هي، هم ني مرني ڪي مديني ۾ دعا مانگي هي، زندگي مانگي ڪسي ني تو ڪسي ني جنت، هم ني دربار محمد ۾ قضا مانگي هي. ان کان پوء پنهنجي سڄي سنگت جي واسطي جيڪي به اسان جا دوست ويٺا آهن هن محفل ۾ ان جي توهان جي واسطي آخري بيت چئي ۽ مان پنهنجي جڳهه وٺندم. توهان مڪمل اتي ئي ويٺا هوندؤ، توهان کي اتي ئي ماني جو بندوبست ٿيندو توهان جو، ٺيڪ آ، ڪا به بدنظمي نه ڪندؤ، ٻاهر هيڏي هوڏي نه ويندؤ، ٺيڪ آ بابا. چئي ٿو ڪڙين منجهه قرار، ڪڙين منجهه قرار، ڪڙين منجهه خرار، هئا هيڪاندا سنگ ۾. پوء ڳاهي ڳاهه فراق جو، ڪيو ڪڙين ڪڙين ڪانڌار، پوء نه ڄاڻ ميار، ته ڪير ملندو ڪنهن سان. مهرباني احسان سڄي سنگت جا. اچو سائين.